السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حنظلہ رضی اللہ تعالی عنہ، وہدے کہ احد جنگ ہلاس بیت و مسلماناں شکست و ہار و سک باز نقصان بیت آئی توکا مسلمانانی، گڑا اے صحابی حنظلہ رضی اللہ تعالی عنہ بارہ کہتے کہ وہدے کہ مسلمان واپس آئیگا با مدینہ نیمگا، گڑا اے ابو سفیان دیما کپی، دیم پہ دیم باں۔ اے ٹیم ابو سفیان رضی اللہ تعالی عنہ مسلمان نہ بی، مشرکانی نیمگا چی بی۔ گڑا اے بلوٹی سفیان قتل بکن۔ گڑا حنظلہ رضی اللہ تعالی عنہ وتی زہم کشی و بلوٹی کہ ابو سفیان قتل بکن۔ پشتا چے شداد بن اسود نام مردمے مشرکانی نیمگا چے اے حنظلہ رضی اللہ تعالی عنہ جنت و شہید کن۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ من ہمے دیستا یا کہ من پیشدارگ بیتا کہ حنظلہ رضی اللہ تعالی عنہ جسما کہ ہستے ملائکہ فرشتہ غسل دیگا بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم اے چیز دیتا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حیران بیتا اے چیز سرا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا صحابیاں کہ بروئے ایشی لوگا جست بکنے، بچارتے کہ آخر ایشی چی عملے کتا، چی کرد ایشی بیتا کہ فرشتہ ایشی را غسل دیگا بیتگاں۔ گڑا ایشی لوگا شتاں، جستے کو، گڑا ایشی لوگیا حال دا کہ حنظلہ رضی اللہ تعالی عنہ کہ ہستے وہدے کہ اعلان بیتا احد جنگا کہ بیا مسلمان روگیاں احد نیمگا، احد کافرانی گنا مشرکانی گنا جنگی، گڑا حنظلہ رضی اللہ تعالی عنہ جنب حالتا بیتا۔ گڑا اشیا غسل نہ کتا او تئی حکمے گپتا، ہمے ٹیما جہاد حکم بیتا، تئی حکمے زرتا او ڈائریکٹ جنگ واسطہ درتکا اور ہمشی شہید بیتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمدا گوشی، ہاں، اے یا عملے، اے یا وجہ ہیں کہ اشی وجہ چی فرشتہ و ملائکہ اشیا سبحان اللہ غسل دیگا بیتگاں۔ گڑا ہمدا چی صحابی یک لقبے جوڑ بی، آ لقب چی بی؟ غسیل الملائکہ، یعنی ملائکہ غسل، ملائکہ غسل داتا اے۔ تو اے سبحان اللہ صحابیانی کرد و صحابیانی عمل کہ وہدے نبی صلی اللہ علیہ وسلم حکم اتکا، جہاد حکم اتکا، آیا اے ہم پرواہ نہ کتا کہ ما انگا جنب حالت توکا ما برو غسلے بکنا و نی ما بروا جنگا، بلکہ ٹیم ہا منا ٹیم ملی انا، بلکہ نبی صلی اللہ علیہ وسلم حکم اتباع ہما ٹیما و ہما وہدا کتگے۔ سبحان اللہ۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔